أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات وعلى خيره ووزيره خلیفته و بنو امه امیر المومنین مومنان دی امیر دی عظمت دی بلند صلوات والا سیدت الجلیل مقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبرہ المدفونت سرن جڑن دفنوئی ڈھلیوئی راتائی والمقصوبت جاہران سلاکے علیوں جڑن لٹ پئیے دوپارہ تیڈیئی سیدت النساء العالمین اکھاں بند کر کے صلوات پڑھو یا رب وسے جان دے دل بر حسین لیکن این مشن اچ این پند اچ کوئی ہو جو پردادار ہیں جڑے شام اچ ہوائے ہو یا رب وسے جانتے دل بر حسین بہت بڑا دکھا دیئی ہیں جدہ گئی ہے ایک ساتھ بھن گئی ہے جدہ ولی آئی تا کل ہی ولی آئی یا رب وزے جہان دل پر حسین دا اوکھا لتھا حزین تو اکبر حسین اکبر حسین میری زبانی سن کے چپ کر گئے ہو پیو اکھی نال لکھے لاندا آؤں دے واسطے دعا کریے جڑا کئی صدیاں تو پردے غیبت وچ رت روندے جعفر حسن دلال پوچھے اس کی آکنو کیڑی گال دیگر کو کہہ لٹیا بھرا گھر حسین واہ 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 اتنا ہی بخشش واسطے کافی ہے میں صدقے تھی کو واہ جتنے ازادار وین کر کے رونے ہو
ਮੰਗੀ ਕਰੋ ਦੁਆ ਸ਼ਲ ਕਈ ਭੈਣ ਦੇ ਮਾਣ ਨਾ ਮੁੱਕੇ ਜਿਹੜੀ ਭੈਣ ਕੋ ਪਤ ਲਗਵਾਈਏ ਮੇਰਾ ਵੀਰਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰ ਗਏ ਇੱਕੋ ਜਿਹੜੀਆਂ ਕੋਕੇ ਸੀ ਮੇਰੇ ਘਰਾਂ ਦੀ ਭਾਰਤ ਆਉਣੇ ਮੇਰੇ ਬਾਲਾਂ ਦੀ ਭਾਰਤ ਆਉਣੇ ਮੇਰੇ ਮਾਣ ਮੁੱਕ ਗਏ ਮੈਂ ਸਦਕੇ ਧੀ ਪੋਵਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਇੱਥੇ ਨਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਇੱਥੇ ਉਜੜ ਕੇ ਵੱਲੀ ਆਉਂਦੀ ਹੈ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਜਦੋਂ ਭੇਣ ਆਉਂਦੀ ਹੈ ਗੁਸਲ ਮਿਲਦਾ ਪਿਆਉਂਦਾ ਕਫਨ ਮਿਲਦਾ ਪਿਆਉਂਦਾ ਜਵਾਨੀ ਮਾਣ ਜਨਾਜ਼ਾ ਪੜੀ ਜਵੈਂਦਾ ਇੱਕ ਜਿਹੜੀਆਂ ਦੀਆਂ ਕੁਲਖਾਨੀ ਤੋਂ ਬਾਅਦ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਜਲੋ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਹੱਥ ਬਲ ਕੇ ਆਦੀ ਕਿਵੇਂ ਵਈਆਂ ਮੈਂ ਫਿਰਾ ਦਾ ਚਹਿਲਮ ਕਰਨਾ ਹੈ ਵਾਹ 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 ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਵਹਿਣ ਕਰਨੇ ਮੈਂ ਤੇਰੀ ਤਬੀਅਤ ਖੜਾ ਦੇ ਦਾ ਕਿਉਂਕਿ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਚੁਣੇ ਹੋਏ ਅਜ਼ਾਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹਨ ਤੂੰ ਵੀ ਚੇਲਾ ਮਨਾਈ ਬੈਠਾ ਅੱਲਾ ਗਵਾਏ ਤੁਫਾਰ ਥੱਲੇ ਰਵੀ ਸਫਾਰ ਰੋਵਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਅੱਲਾ ਗਵਾਏ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਸਜਾਦ ਮੈਂ ਕੁੰਭਰਾਦ ਖੂਨ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਆਦੇ ਫੁੱਪੀ ਅੰਮਾ ਸਾਹਮਣੇ ਬਛੜੇ ਦੀ ਜਾਗੀਰ ਆਈ ਤੈ ਵੀ ਚਿਹਲਾ ਮਨਾਏ ਤੈ ਤਪੀਆ ਦਾ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਦੇ ਚਿਹਲਮ ਦੀ ਪਈ ਥੀ ਰਸਾ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਦੇ ਚਿਹਲਮ ਦੀ ਵਾ ਪਈ ਅਗਲੀਆਂ ਸੱਤ ਰਸਮ ਗਏ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਤਿਰਵੰਜਾ ਵਿੱਚ ਉਤਰੇ ਖੁੱਲ ਕੇ ਪਈ ਆਦੀਏ ਆਓ ਸਹੀ ਵਈਆਂ ਸਤਵੰਜਾ ਜਾਂ ਤ੍ਰਿਵੰਜਾ ਖੇਲ ਗਈ ਆਈ ਤ੍ਰੈ ਵਲਾਈ ਆਈ ਰੋਵਣ ਲੋਕੋ ਹੈ ਸਵੀ ਖੇਲ ਗਈ ਆਈ ਬਾਰਾ ਵਕਲ ਤੇ ਵਲੀ ਅਲੀ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਚੁਰਾਸੀ ਖੇਲ ਗਈ ਆਈ ਨੋ ਯਤੀ ਵਲਾਈ ਆਈ ਕਈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਵੈਣ ਉਹ ਪੜ ਗਏ ਆਈਆ ਚਹਿਲਮ ਕਰਾਣ ਉਹ ਫਿਰਾਵਾ ਦਾ ਤ੍ਰੈ ਭੇੜੀ ਕਾਏ ਕੋਲ ਸ਼ਾਮ
بشیر مہارا چھکے میں رو والے لوگ یہ کبرے آپ سچا کر بیٹھے مزار ہلیے بزرگوں کا جملے کھڑا پڑتا رو والے لوگ آدھے سین لال کبر چ کیوں بےچین سیدا نے جا پھر جاگی بنے تے لگا وا لوگ سواری تو سوار ٹھیک گلو میرے سیدا نے جڑا اتنا ستا ہے تو سہارا کھلنا جوانی مارے جاگیر دے بلنے پہ آئے سیدہ دے چاپے رجوی سفرے دیان کرے مطا میری مرشے زادی پیادی ہوئے آدھے مولا تاباد نزا جوانی مارے غریب آدھے تیروینیا ماما لوزیا او میرا سجا جوان نہیں سمجھے جابر جاگیر دے بلنے پہ آئے بابا دھوڑ پھٹی ہے ترے محمل نظرے لوکر دا موڈ ہلا کے آدھے جڑی فرشت اونڈ سی ہے نہیں ہائے جوانی مڑے لگوائے پہلے پہلے بشیر سامنے آئے بشیر آدھے ضعیف میرا سلام ہوئی تو چپ کر گئے جا میرا دے میرا سلام ہوئی راہگیر مسافر تو سلام ماتم کر کے آدھے نا سلار ضعیف ہے آدھے نسا سلار کون ہے بشیر ہاتھ بل کے آدھے مولا تو ستا دے آوے اے جاگیر میں نے اکبر دیئے اتھا تا پارا لگاوے اللہ گواہے مولا سجاد محمل تو لگتے نا پہلے پہلے جا پیرا دے میرا سلام ہوئی ہے تو چپ کر گئے غریب آدھے میرے سلام سلام کیتا ہے ہاتھ بل کے آدھے مسافر روڈا مائی کھڑا پر میں پانی تو رب اتھا جتنے سید رو دے بیٹھے ہوئے لب سید واسطے جنا جا پہ رکھے روڈا تا مائی کھڑا میں پانی تو سر رات کھڑے رو دے ہو قریب آدھے جا پہ تو دزا تو پانی کیوں رونا ہے تو نے ماتم کیتا ہے سیدہ دے بس فرق ہو گیا او تو بازار کو سوڑ کے ودا رولے میں اکھیدار سیدہ دے کئی ولے او بازار کئی ولے او بازار زیگم بھائی تھوڑی مدد کرو میں نہ کو بین سناوا جا میرے ہاتھ بل کے آدھے میں نہ کرا نگری دے مالکہ دے حکمے کئی ملک دے شہزادے شہزادے کیوں نہ آوے نے تو پیدا لاوے تو چپ کر گئے غریب دی رات ودی ہے پپی دے محمل دے پاسے بچھے آدھے پپی اما جاگی دمار آوے پھرا پایا دوے پیدا بھائیو میں صدقے تھیوا میں تڑے دے کھڑا بندے ہے میری سیر محمل تڑپ گئی ہے دلیا دی مہاری انہاں دا حق بن گئے دو جاگیر دے مالک نہ سکر بلا دے مسافر پوچھ دے کہندا حکم اللہ گواہ غریب دی رد ودیا دے نزا کہندا حکم پگل ہا کے زمین تے رکھیے سا آدے بسم اللہ الرحمن الرحیم میں نہ پیر مولا عباس مولا عباس نام ہے تریجے معاملے چ دھیا رولیاں بیٹھی ہیں آدھے سجا سارا اٹھ بولا ہے او جانے بابا دا حکم ایسا پیدا میں صدقے تھی وا میں صدقے تھی وا ایسا پیدا میں سو اینا مینا تو مجل سمت میں نہیں ہے نا میری سیم دھیا کو پیار کر کے اب یہ نام ہے دیا دھیا ابال نہیں کرنی پہلے اوجا جاگی یہ دمان کی تائے میں تو نے پاپے نال گل کرنی ہے میں جلدی کرو رو رو کے آدھی بیٹھی ہے دور دیا وصدیا تیری تیری
ساد بی بی ہے جیڑی کافل دی سالار ماتم کر کے آدے او پور دے چھوڑے آئے او کالا دل سادا غازی رشتا سر کو ہاں دے نال لائے رو دیا دیا رو رو کے آدیا دیا ہو بھی سلام مسافرنا بسم اللہ جرنیل پیرا سلام مسافرنا بسم اللہ جرنیل پیرا آئی آشام دی قید رکھا بسم اللہ جرنیل پیرا I'm in love.